سلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیاں جمر شمے سرا ساحل و ساچان باتاں۔ ہمے رنگیں دابا گلیں چاروک و گوشداروکاں، من شمے واسطہ یک نوکیں ویڈیو آرتا و جوڑ کنگا ایں۔ بلے ویڈیو شروع کنگا ساری اگاں شما مئے چینل سرا نوک اتگیں گڑا مئے چینل لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں و گھنٹی بٹنا لازم بجنیں، پرچا کہ ہر چوڑیں ویڈیو شمارا پہ ٹیم بسرا مئے چینل سرا گڑا دست کپاں۔ و اے ویڈیو سرا یک لائکی الما بجنیں، پرچا کہ یکیں لائکی شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلائیں دلبڈی رسی۔ بیائیں مرچی بندات کنیں وتی اے ویڈیو ءَ۔ مئے ویڈیو چو اے وڑا ایں، استاد عارف بلوچ کہ آئی ءَ یک پروگرامے جتگ ءَ و آ پروگرام نام ءَ بارگ کجائے و ندر پہ غلام حسین شوہاز نام ءَ و شنگ و تالان کتگ ءَ ساحر پروڈکشن ءَ، آ ویلی یعنی کہ پیت بند نمبر 66 ءَ کہ استاد عارف ءَ جتگ ءَ۔ و آئی شنگ و تالان کنگ ءِ ٹیم بہ 15 تاریخ 10 ماہ 2007 ءَ کہ آ شنگ و تالان کنگ بوتگ ءَ۔ نوں بیائیں چاریں کہ آئی شعر کجام کجام و شاعر کجام کجام بوتگاں۔ اولی بار توکا بارگ کجائے، شاعر بوتا ارشاد پرواز۔ دومی شعریں گیتاں نلی دپگالے بوتا، شاعر بوتا غلام حسین شوہاز۔ سیمی شعریں مسکیں مافراں، شاعر بوتا زبیر مختار۔ دگہ یک شعرے جی منی دابانی، شاعر بوتا غلام حسین شوہاز۔ دومی بار توکا شعریں چیر و اندریں، شاعر بوتا غلام حسین شوہاز۔ دگہ یک شعرے بیا ہو کفوت کوستانی، شاعر بوتا مبارک قاضی۔ دگہ یک شعرے دہک و دنگراں، اے گیدی سوتے۔ دگہ یک شعرے بلوچی سور دپگالے، غلام حسین شوہاز ئیگیں۔ دگہ یک شعرے دلا بچار، شاعر عارف عزیز ایں۔ گلیں چاروک گوشداروکاں، ریکارڈنگ کتگی شکور ءَ و بینجو ماسٹر بوتا استاد محمد علی حسنی، ردم جتا لال اللہ بخش ءَ و نادل کنجری بوتا بشیر گل۔ گلیں چاروک گوشداروکاں، اے وڑیں ویڈیو چار واسطہ مئے چینل لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں۔ ایش ات استاد عارف بلوچ کہ آئی ءَ وتی نوار یعنی کہ 66 ساحر پروڈکشن ءَ سن 2007 ءَ شنگ و تالان کتگ ءَ و آئی نام ءَ بارگ کجائے۔ اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں۔ کلیں بلوچ راج سلامت باتیں۔